استاد جمیل اعوان، ضلع مظفر ڳڑھ۔ علی پہلوان پٹاں والا، پٹھا محبوب پہلوان بھٹی، اے منڈے دے پہلوان ہن۔ جی، جی، جی۔ اڳے برابر ہن، اڄ فیصلہ تھیندا پئے۔ کشتی ڈھاڈوا، ٻئی کشتی جاری کریندے پئے سائیں۔ ماہر۔ شاباش، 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 شاباش۔ شاباش، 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 شاباش۔ علی پہلوان ماہر دلو، کشتی ڈھاڈوا تھیوݨی ہے، ݙوہیں جوان سو۔ شاباش، شاباش۔ شاباش، ݙوہاں کوں شاباش۔ واہ، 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 واہ۔ علی پہلوان پٹاں والا، ماہر دلو۔ پٹھے اترا، پٹھے پہلوان اترا۔ پہلوان پٹھے اترا۔ چل۔ تو چاہ میں چار سے مار۔ اترا جانی علی۔ جی، آؤ تو کھڑے۔ شاباش، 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 شاباش۔ ݙوہاں کوں شاباش۔ ݙوہاں کوں شاباش۔ عادل توں ہل، کاشی ڈھہا بھائی۔ ݙوہاں کوں شاباش۔ کاشی مک۔ اے عدنان تے طیب والا کم نہ کرو، تاں میلہ اچ ساکوں 10 گھنٹے ٻہݨا پئے ڳئے۔ مکاؤ کشتی، شاباش ݙوہاں کوں۔ شاباش۔ ݙوہاں کوں شاباش۔ شاباش ݙوہاں کوں، ݙوہاں کوں شاباش۔ چلو بھائی، ہک سلامی دربار جہانیاں پیر دی، واجد پہلوان دستی، چیمپئن مظفر ڳڑھ میدان سلامی ݙے، رزاق پہلوان وکھے مال کہور پکی والے نال جمعے تیݙی کشتی ہے دربار جہانیاں پیر شاہد خان دستی دے پاسے۔ ڈھول والے ذری ڈھول وڄا، ݙوہاں جواناں دی سلامی ݙیکھو اساں۔ واجد پہلوان، رزاق پہلوان وکھا مال کہور پکا۔ آیا واجد، آیا رزاق، آیا۔ اے جمعے کشتی ہوسی سائیں دربار جہانیاں پیر۔ جاول پہلوان تیری مہربانی۔ کشتا سائیں جمعہ دربار جہانیاں پیر۔ پہلے والی ڳالھ تاں رہی نہیں۔ اور کشتی ڳئی، کشتی ڳئی۔ ہاں، ہاں، گلے، ہاں۔ استاد جی، کشتی دا ہݨ فیصلہ ݙیکھݨے، عادل والی تے کاشی والی دا۔ عادل بھڄ بھائی۔ شابا ݙوہاں کوں، بڑی کشتی تھیندی پئی ہے۔ تیری کشتی جیڑھے پیسے ہن، تیکوں مل ویسے، بیان میاں ݙے چھوڑے کوں جیڑھا وچ تھیوے کھاتا پاتا۔ پٹرول پوا کے باقی نواب والے ہوٹل تے روٹی کھا۔ میاں ݙے چھوڑے کوں جیڑھا وچ تھیوے کھاتا پاتا۔ بیان میاں ݙے چھوڑے کوں جیڑھا وچ تھیوے کھاتا پاتا۔ پٹرول پوا کے باقی نواب والے ہوٹل تے روٹی کھوا ہے۔ آہا۔